بھائی کنوں، شعر و شاعری کرن، انہاں کنوں ہک شعر سݨنے۔ آؤ، توجہ کریسو۔ سنگت دی نذر اے شعر، پیار پریت سنبھالی رکھیں۔ خیر ہووی۔ بغض توں سینہ خالی رکھیں۔ خیر ہووی۔ یاراں نال بہار ہوندی اے، یار وی یار مثالی رکھیں۔ حیاتی۔ بھانویں رنگ دا کوجھا۔ السلام علیکم سنگت، جیویں کہ تساں ݙیہدے پئے، میں محمد فرحان تے میرا یوٹیوب چینل ہے فرحان سرائیکی۔ اوندے کنوں پہلے ویور بھرا the level check کرو، اے کمال واللہ۔ ادھا عینک شینک لڳی پئی، آہدے اس اڄ کݙے پندھ کیتے ویندے۔ پر جگہ دا ناں تاں میں تہاکوں ݙسیندا نہیں، اگر جگہ دا ناں تہاکوں ݙس ݙیواں نا، ول ولاگ اچ چس کݙوں آسی، چس کینا آسی۔ پر اوندے کنوں پہلے نا، جیڑھے جیڑھے بھرا میرے یوٹیوب چینل تے نویں ہن، جلدی جلدی مریسو سبسکرائب تے اڄ دی مزیدار ویڈیو کرینے سٹارٹ۔ اڄ دی مزیدار ویڈیو اے ہے کہ اڄ تہاکوں وݙے وݙے ٹک ٹاکراں نال ملینے ویور ڄلدے تے میݙے نال رہسو۔ پہلے اپݨا اڄ دا ولاگ سٹارٹ تھیسی سفر کنوں ویور، کیونکہ میں سفر کریندا پیاں۔ تے ٹائم ہی ٹائم تھی چکے میݙے کول 9:30 دا۔ تے ویور چلدے ہیں ول سفر تے، جتھاں ویندے پئے ہیں، اوں جگہ دا ناں تہاکوں اتھائیں ویندے ݙسیسوں ویور۔ تے باقی تساں میݙے نال رہسو، چلدے ہیں ول اتھائیں ویور، میݙے نال رہسو۔ A few minutes later. Welcome back viewer, اڄ دا پتہ نہیں کݙوں دٻی ودے کچے کچے رستے ہیں جو۔ بس ویور ایویں شارٹ کٹ مریندا مریندا میں آکھے پڄ ویساں آپ کہیں نہ کہیں جا تے ونڄ نکلساں۔ باقی ویور نہر ݙیکھو، میں نہر والے سفر توں ویندا پیاں۔ میں آکھیا چلو ویور کوئی ݙکھینے نہر سامݨے، سارا نہر ہے۔ پر اے ہݨ جیڑھی جگہ تے میں ویندا پیاں نا ویور، اے سارا نا مطلب میݙا جیڑھا نانکا خاندان ہے نا، او ہی سائیڈ دا ہے۔ مطلب جیڑھی میری والدہ ہے نا، او ہی سائیڈ دی ہے۔ اے سارا میرا نانکا خاندان ہے۔ میں کہ چلو سنگت نال ہی شیئر کریندے ڄلوں نا، سمجھے کرو یار۔ لیکن ہݨ میرا نانکا خاندان اتھاں یار کینی ٻیٹھا، مطلب اے پراݨے یاد ہن۔ مطلب پہلے ویلے اساں مطلب سن 2000، اے ہوسی تقریباً 17، 18 دی ڳالھ ہے۔ اتھوں کنوں میں نانکا خاندان اپݨے مطلب مݙی وغیرہ چا کے اتھاں کینی رہندے سے۔ تے ہݨ ہو ڳئے ٻیٹھن، اللہ تہاݙا بھلا کرے، جندو موڑ دے، مطلب لودھراں والی سائیڈ تے ڳئے ٻیٹھن، لودھراں والے آ ڳئے۔ تے سامݨے میرے ایہا پل ہے، ایں جگہ تے نا میں مطلب اپݨا بچپن گزارے، چھوٹا جیہا ہم نا جݙݨ میں اتھائیں، مطلب اتھائیں رہ ڳئے نا۔ اتھائیں میرے مطلب نانکا خاندان دا گھر ہوندا ہئی، میں اتھائیں رہ ڳیا زیادہ تر۔ اے سارا مطلب میرا نانکا خاندان ہے۔ جتنا وی ہے نا، سارا دا نانکا خاندان ہے۔ باقی یار ݙسو حال، باقی طبیعت سب ٹھیک ہے؟ تے باقی یار جگہ دا ناں نہیں ݙسݨا، جتھاں میں ویندا پیاں، او تہاکوں آپے پتہ لڳ ڳئے کہ جتھاں میں ویڈیو بݨیندا۔ باقی وت چلدے ہیں ول، تھیں دے اندر نال رہسو۔ Welcome back ویور، تقریباً 1 گھنٹہ سفر کرݨ توں بعد میں پڄاں اتھاں۔ رستے وچ میں کہ تھوڑا جیہا ساہ گھن گھناں، تاکہ مشینری چیز ہے نا موٹر سائیکل، اینکوں وی ساہ، ایندی صحیح نکل ویسی۔ تے میں تاں، چلو میں تاں خیر ہے میݙی، میں ٻہہ تے آنا، میکوں کیا پرواہ ہے، میں تاں ریس تے ہتھ رکھی آنا نا۔ باقی ایندی، مطلب ایندے دا خیال کرݨے نا، ایں پہنچاوݨے میکوں ٹائم تے۔ تے باقی ویور جگہ دا ناں تہاکوں میں اتھائیں ونڄ ݙسیساں۔ میں کہ تھوڑا جیہا ساہ ہی کڈھ گھنوں، ساہ کڈھ تے ول نکلدے ہیں واپسی۔ تقریباً ویور سفر ہوسی میرا تقریباً 50 کلومیٹر دا سفر ہے، جیندے چ میں ادھے کنوں زیادہ سفر کر چکا ہاں تے باقی میرا تھوڑا جیہا سفر رہ ڳئے۔ انشاءاللہ او سفر ہی میرا مکمل تھی ویسی خیر خیریت نال۔ باقی ویور دعا کریسو تے ملدے ہیں اتھائیں ونڄ تے جتھاں آپاں ویندے پئے، میݙے نال رہسو۔ Welcome back viewer, جیویں کہ تہاکوں آکھا ہئی، جتھاں میں آوݨا ہے اتھاں میں پہنچ آیا ویور۔ تے جیڑھے بھائی کوں ملݨ آوݨا ہئی، اوکوں کال کیتی، او آکھے 5 منٹ دے وچ تیݙے کول ٹھکا تھیسی ہݨ۔ پر اوندے کنوں پہلے تاں میں نا مطلب جگہ دا ناں ݙس ݙیواں یا شاید او آ ونڄے ول ݙسینے ویور۔ باقی ویور تہاکوں سی پیک روڈ ݙکھینے سامݨے سامݨے۔ اے ویور جیڑھا پرلا روڈ چلدا پیا نا، ایویں سمجھو سی پیک روڈ۔ A few minutes later. 1، 2، 3، go. Viewer جیویں کہ جیکوں ملݨ آئے سے، او ݙیکھو سامݨے سامݨے سر کڈھی آندے نے، ݙیکھو ویور، اے آ ڳئے سامݨے ویور۔ کے جے بھائی ویور، جنہاں کوں ملݨ آئے سے۔ السلام علیکم جی بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ادھا ایویں جھپی پا ݙے، سکون آ ونڄے دل کوں۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ او میرا طبیعت ٹھیک ہے، ہے گلا ٹھیک ہے طبیعت؟ کے جے بھائی، میں سنگت کوں ݙسیساں کہ کتھاں آیا کھڑاں۔ میں انہاں کوں آکھ ݙتا کہ میں تہاکوں اڄ ویندے نا سرپرائز ݙیساں، کیڑھی جگہ تے ویندا پیاں۔ ݙسیساں انہاں کوں۔ سنگت جوان آئے کھڑے، گجے موڑ دے علاقے، جلال پور دی ہے، انہاں کوں علاقہ ہے، زندگی دی خیر ہووے تے موضع نوراجہ بھٹہ ہے، ایݙوں موضع انہاں کوں جنوبی باوڑا تھی ویندے۔ صحیح ہے۔ انہاں کوں چوک اچ کھڑے تھئے، گجے موڑ دے چوک اچ، نال چوکی بھی ہے ماشاءاللہ پولیس دی۔ ویور بھائی دی تاں سݨو سی، کے جے بھائی دی۔ بڑا ہی میں استاد دی نا بڑا فین ہاں ویور کے جے بھائی دا، کیونکہ اے ہک میکوں دوست دی طرفوں ملا ہئی تحفہ۔ تے بہرحال او دوست میکوں چھوڑ ڳئے، لیکن انہاں کیا نہیں چھوڑا میکوں۔ پتہ نہیں انہاں نال کیا محبت ہے میری ویور۔ باقی ویور، ہاں ویور، باقی ویور کے جے بھائی ہن ٹک ٹاکر دے مشہور، مطلب سب توں وݙے ٹک ٹاکر ساݙے کیتے، باقیاں کیتے جیڑھے ہوسن ہوسن۔ باقی ویور ایندے نال جلدے گپ شپ لینے، جیویں نظام ہوسی سارا تہاݙے نال شیئر کریسوں۔ لو you تھی ڳیا۔ Welcome back viewer, جیویں کہ تساں ݙیہدے پئے، میں کے جے بھائی کول آیا ہاں، تاں سامݨے ݙیکھو کے جے بھائی ہوراں ٻیٹھے ہن۔ تے ویور اڄ جتھاں کے جے بھائی ہوراں زیادہ تر ویڈیو بݨیندے ہن نا، جتھاں مطلب چپس وغیرہ کھاندے ہن، اڄ ہوں جگہ تے آئے ٻیٹھے ہیں ویور۔ میری دل وچ بڑی خواہش ہوندی ہے کہ میں کے جے بھائی کول ونڄاں، جتھاں کے جے بھائی کلے کلے انجوائے کریندے چپس وچ۔ اڄ میں وی رلے ونڄ کے چپس انجوائے کراں۔ تے گھم گھما کے پڄے آں اساں چپس والی دکان دے سامݨے۔ ݙیکھو ویور، اے فروٹ والی دکان وی ہے تے نال چپس والی دکان وی ہے۔ او بھائی سامݨے چپس بݨیندے کھڑے ہن سامݨے، عمران بھائی چپس والے، بڑا ہی مشہور، مطلب اے جیڑھا علاقہ ہے، گجر دا علاقہ ہے، مشہور ہے۔ لیکن اتھاں کہ انہاں دی چپس ہی ایویں مشہور ہے کہ لوگ میں کہ کتھوں کتھوں آندے، لیکن میں وی بہاولپور وچ انہاں دی چپس انجوائے کرݨ آیا ٻیٹھاں۔ باقی ویور کے جے بھائی سامݨے ٻیٹھن، ݙیکھو۔ باقی سنگت زندگی دی خیر ہووے۔ اڄ تے ساکوں عمران چپس والا ساݙا بھائی ہے، زندگی دی خیر ہووے، ٻہوں ہی اچھا آدمی ہے، شالا دیر تک جیوے پیا اور شالا عمراں دراز ہووے، شالا دشمن دا وار رد تھیوے۔ زندگی دی خیر ہووے، ساکوں رکھی چپس کھویندا رہ ڳئے۔ تے اڄ او جیویں فرحان بھائی کوں ݙٹھے سی، میں انہیں کوں آکھیا، یار مہمان آئے چھم موڑ چوں، بہاولپور دی علاقے چوں آئے، تاں انہیں آکھیا، یار اڄ تہاکوں میں کھوینداں آملیٹ چپس۔ کیا ہی بات ہے۔ ویور، ویسے جیڑھی میݙے اپݨے ذہن وچ ہے، لیکن میں اڄ تک انڈے والی چپس کھادی کائنی، لیکن اتھاں ٹیسٹ کر تے ݙیہدے کہ ول اتھاں اپݨے بہاولپور دے علاقے وچ اتھاں کہ انڈے والی چپس کیویں بݨدی ہے، لیکن میں کھا ڳیا تاں ݙسینا طریقہ کار۔ باقی ویور کے جے بھائی کنوں شعر شاعری کرن، انہاں کنوں ہک شعر سݨے۔ آؤ بھائی، توجہ کریسو۔ سنگت دی نذر ہے شعر، پیار پریت سنبھالی رکھیں۔ خیر ہووی۔ بغض توں سینہ خالی رکھیں۔ خیر ہووی۔ یاراں نال بہار ہوندی ہے، یار وی یار مثالی رکھیں۔ حیاتی۔ بھاویں رنگ دا کوجھا ہووے، اصلوں عشق بلالی رکھیں۔ صحیح ہے۔ عزت شہرت اللہ وسی، فرحان یار حلالی رکھیں۔ خیر ہووی۔ جی کہ تساں ݙٹھا ہوسی کہ کے جے بھائی نے شعر سݨائے، کیا ہی کمال شعر سݨائے۔ باقی ویور جیویں چپس آ ڳئے کھانے دا سارا تہاݙے، مطلب تہاݙے نال سارا شیئر کریساں۔ میں تہاکوں آکھا ہئی کہ میں وعدہ کر کے آیا تہاکوں کہ میں تہاکوں سارا اتھوں دا نظام ݙکھیساں کے جے بھائی دا۔ باقی ویور جیویں چپس آندی ہووے نال رہسو میݙے۔ Welcome back viewer, گرم گرم چپس آ ڳئی ہے۔ کھاندے تاں اساں ویور کٹھے کھانے، بسم اللہ کر کے۔ کے جے بھائی ساݙے کول پہلے لڳے پئے، ݙیکھو۔ چیک تے رکھ، چیک تے رکھ۔ چیک تے رکھ یار۔ اور انڈے والی چپس۔ اور انڈے والی چپس کھا۔ آؤ، آؤ، کھاندے تاں اساں کٹھے کھانے، بسم اللہ۔ کیا ہی بات ہے۔ بڑی مزیدار ہے، وی آئی پی چپس ہے یار۔ جیڑھا ہی بھائی جلال پور وچ نا، ساری سنگت کوں میری طرف توں نا دل دی گہرائی نال سلام تھی ڳیا پہلے۔ تے سارے نا ایں جگہ تے، مطلب کیڑھی گجی والی وستی، چپس ایندی انجوائے کریسو، بڑی دلچسپ چپس ہے، مزے دی۔ باقی ول ملدے ہیں چپس کھا کے۔ Welcome back. ور کے جے بھائی ہوراں ساکوں گھن آئے ہن اپݨے، مطلب چھوٹے جیہے انہاں دا قبرستان ہے، پیر ہن۔ آکھے نے چلو یار تہاکوں اتھوں وی وزٹ کروائی وینے، آئے تاں اونویں ودے وے، قسمت نال آنے ویور۔ باقی کے جے بھائی دی مطلب بڑی ٻہوں مطلب دل چ خوش تھی ڳئی ویور انہاں کوں مل تے۔ ݙیکھو سامݨے ولاگنگ کٹ چائی ودن تے ولاگ ہی بݨیندے ودن، بڑے محبتی جوان ہن ویور۔ باقی او میکوں آہدے پئن کہ اے جیڑھا سامݨے نلکا کھڑے نا، تاں مطلب جینکوں وی کوئی قسم دے پھوڑے یا کوئی ملے یا کوئی وی قسم دا مسئلہ ہووے نا، او اتھاں آ کے دھاوے، اوندا مسئلہ سب سیٹ تھی ویندے۔ باقی ویور او آہدن کہ تہاکوں مزار تے گھن وینے تے اتھاں تہاکوں ملوینے، ملوا کے ول جیویں ہوسی نظام، پر تہاکوں سارا ݙکھیسوں۔ تے باقی یار جیڑھے جیڑھے بھرا نے یوٹیوب چینل کوں سبسکرائب کائنی کیتا نا، جلدی جلدی سبسکرائب کریسو، تاکہ تہاکوں ٻیاں چیزاں ݙکھا سڳوں۔ آؤ ول، اے سامݨے ویور قبرستان ہے، سامݨے والا۔ تے اتھاں وینے، او آہدن حاصل واصل پیر دی دربار ہے۔ تے اتھاں آپاں کوں ڄلدے ملوینے، اتھاں ڄلدے سلام بھرینے، فاتحہ پڑھدے، ول ملدے۔ چلدے سامݨے، میرے خیال ہے سامݨے والی مزار ہے، اتھاں ہی چل کے نا سلام ہی بھرینے، تے فاتحہ ہی پڑھدے۔ کے جے بھائی ہوراں میرے نال ہیں، موبائل ایویں پکڑی ودن کہ واہ کیا بات ہے انہاں دی۔ باقی انہاں دے اساں بڑے ہی فین ہاں، یقین کرو ویور۔ ہک واری پہلے انہاں کول آیا ہمی، لیکن انجوائے کائنا کیتا ہمی، لیکن ہݨ جیڑھی چس تے آیا نا، او فل انجوائے کرویندے ودن، فل ٹریندے پھریندے ودن۔ مطلب جیویں ہر کہیں دا اپݨے علاقے دا سین ہوندے، او سارا ݙکھیندے ودن۔ باقی بڑے ہی محبتی جوان ہن۔ تے سامݨے اساں پیر دی مزار تے پڄے ہیں، اتھاں ہی ݙکھینے تہاکوں، قبرستان ہے سارا۔ جیویں کہ ویور ݙٹھے وے تساں، سامݨے کے جے بھائی ہوراں دروازہ کھلیندے پئن، اتھاں پڄ ڳئے ہیں مزار تے، اتھاں سلام بھریندے، فاتحہ پڑھدے ہیں۔ سامݨے چھوٹی جئی مزار ہے ویور، اے پہنچے ہیں اتھاں، اے مزار ہے ویور سامݨے۔ اتھاں ویور کجھ منٹ کیتے کیمرہ بند کرینے، فاتحہ پڑھ تے تے ول ملدے ہیں۔ Welcome back viewer, جیویں کہ ویور تہاکوں میں ݙسا ہے کہ میں جلال پور پیر والے آیا ودا ہمی، مطلب مشہور ٹک ٹاکر میرا جیڑھا بھرا بڑا ہے ویور، انہاں کول آیا ودے ہاسے کہ مطلب مشہور جگہ جلال پور دی، او تہاکوں ݙکھاوݨ والے ہیں۔ تے جلدی جلدی نا جیڑھے بھرا میرے یوٹیوب چینل تے نویں ہن، مریسو سبسکرائب، تے تہاکوں جگہ ݙکھینے۔ 1، 2، 3، گو۔ اے ݙیکھو ویور سامݨے، اے جلال پور پیر والے دا ٹول پلازہ ہے ویور، سامݨے لکھا کھڑا ہوسی جلال پور پیر والا ویور۔ باقی ویور کے جے بھائی ہوراں میݙے رلے ہن تے اساں آئے ودے ہاسے، مطلب پہلے تاں انہاں دے علاقے اچ ودے رہ ڳئے، اتھاں وزٹ کیتے، اتھوں ماحول ݙیکھ ݙوکھ تے ہݨ آ ڳئے اتھاں۔ اتھاں کوئی ہک ادھ ویڈیو شیڈیو ٹک ٹاک دی بݨینے، شوٹ کرینے۔ باقی تہاݙے کمال محبتاں ہن۔ ول کے جے بھائی کنوں گھنسوں اجازت تے نکلسوں گھر۔ اتنے تائیں کے جے بھائی کنوں ہک ادھ شعر ٻیا ہی سݨ گھنے۔ چلو بھائی کے جے بھائی۔ تیں درد ݙتن، تیں روڳ ݙتن۔ حیاتی۔ تیں قہر وسائے۔ وݙی حیاتی۔ اڄاں یاراں دی۔ حیاتی۔ آخری ہے استاد۔ باقی ٻیا کے جے بھائی، چوکھا عرصہ تھی ڳیا سی تاں کوئی ٹک ٹاک بݨیندے ہوئے۔ میݙے انداز۔ ٹک ٹاک یار بݨیندے میکوں 3، 4 سال تھی ڳئے۔ بڑا ٹائم لڳ ڳیا یار۔ ہاں، پہلے ݙو آئیڈیاں ہن، او ول سنگتیں محبتاں ونڈیاں۔ اچھا۔ ہݨ تریجھی I D ہے، سنگت ولا محبتاں ونڈیندی کھڑی ہے۔ صحیح ہے۔ دعا کرو اللہ سائیں ہک بچا۔ سائیڈ دعا کھڑ یار، سورج اکھیں دے وچ آندا پئے۔ اچھا۔ ہاں۔ دعا کرو ہݨ منافق سائیڈ تے تھی ونڄن۔ صحیح۔ باقی اللہ خیر۔ باقی ویور صحیح آہدن کہ نا بنیاد بڑی اوکھی بݨدی ہے۔ او آہدن نا جے تائیں تلوں بنیاد مضبوط کائنا ہوسی نا، او تائیں بندہ کوئی کھاتے تے کائنی، کوئی کم تے کائنی۔ او ہݨ ہک درخت دی تہاکوں مثال ݙینا کہ ہک درخت ہے نا، اگر اوندا تلوں والا جیڑھا منڈھ ہے، او مضبوط کائنا ہوسی، تاں اتے درخت کیا کھڑسی؟ او کوئی شے وی نہیں کھڑدا۔ ظاہری ڳالھ ہے، ہݨ آخر بندے کوں تلوں اٹھیجݨ کیتے بڑا ٹائم چاہیدا، مطلب بڑا ہی شدت نال، محنت نال مطلب کرݨا پوندے، محنت ٻہوں کرݨی پوندی ہے۔ کمال محبتاں انہاں دے، میں انہاں دے ملݨ تے وی آیا ہمی تے انہاں نے میرے نال محبتاں ونڈائن، لیکن ہݨ جیڑھا آیا نا، ہݨ جیڑھا انہاں نے میرے کوں پیار ݙتے، میں زندگی بھر کے نہ بھلساں۔ تے انہاں دے کمال محبتاں ہن ویور۔ باقی ساری سنگت نا میرے بھرا دا مطلب کے جے آفیشل انہاں دے یوٹیوب چینل دا ناں ہے، اوکوں سبسکرائب ونڄ تے کریسو، اوندے ویڈیو ݙیکھسو۔ بڑے دلچسپ، بڑے وی آئی پی ویڈیو بݨیندن۔ جلال پور دی مشہور ہستی، مطلب ایکوں سارے لوگ منیندن کے جے بھائی۔ میں علاقے اچ اڄ آیا، پورا ݙینہہ ایندے نال رہیا، میرے کوں پتہ لڳ ڳیا کہ واقعی ایکوں ایندی عزت اتنی ہے نا بے انتہاشا۔ باقی اللہ تعالیٰ انہاں کوں سکھ صحت ݙیوے۔ باقی ہک چیز ایسی ہے کہ اے شودے ٻہوں ہی مطلب ساݙے سہارے دے تے میں سویں کوں دوست بھرا بݨا تے ودے رہندن تے انہاں دا مطلب وݙیرا وݙیری ایں دنیا تے کائنی رہے۔ باقی انہاں کیتے وی دعا کریسو۔ تے باقی اور کمال محبتاں۔ ٹھیک ہے، انشاءاللہ جیویں اڳوں ول اجازت گھننے ول تھئی آخری ولاگ دا اینڈ کریسوں تے ول نکلسوں گھر۔ Welcome back ویور، کے جے بھائی ہوراں نے بڑی مطلب سخی دل مزاج ہن، بڑی خدمت کیتے نے ساݙی۔ تے باقی انہاں دے اساں شکر گزار ہیں۔ تے ہݨ آپاں کے جے بھائی ہوراں کنے اجازت گھننے ہیں۔ تے اتھاں ݙینہہ وی بالکل ختم تھی چکے تے آپاں کرینے اپݨے ولاگ دا کرینے اینڈ۔ زندگی رہی تاں ول نیکسٹ ولاگ وچ ملسوں۔ کے جے بھائی ہوراں کنے، کے جے بھائی ہوراں کنے اجازت گھننے ہیں۔ تے ذری ویڈیو بݨیندے پن ٹک ٹاک تے، ݙیکھو سامݨے ویٹر کوں سݙی ٻیٹھن کہ ٹک ٹاک تے ویڈیو بݨیندے پن، ویڈیو بݨا تے ول اجازت گھندے ول چلدے ہیں آپاں گھر واپسی۔ سنگت یوٹیوب چینل بݨیسے، تہاݙی زندگی 10,000 یا روپیہ تاں میرے کتنا محبتاں ونڈی جو ویسن تے میں واچ ٹائم پورا کرݨا ہے، زندگی دی خیر ہووے۔ تے میں ول ول تہاکوں آہدا پیاں میرے یوٹیوب چینل تے آ۔ کے جے بھائی ساکوں وی اجازت ݙیسو، ہݨ اساں ویندے، بڑے تہاݙے محبتاں ہن یار۔ ہیں؟ زندگی دی خیر ہووے ہے، فرحان بھائی ساݙے کول آئے، اساں انہاں دی خدمت نہیں کر سڳے جیویں ساݙا دل چاہندا۔ نہیں اے، تیرے کمال محبتاں ہن یار، توں نہیں، نہیں، سنگت بالکل وی ہے۔ بس فرحان بھائی بڑے اٻالے ہن، اساں آکھے بھئی رات ٹکو۔ بھئی جوان جیڑھا نا زندگی دی خیر ہووے، اٻالا ہے ݙاڈھا، آہدے میں رات نہیں ٹکدا، ویندا۔ کیونکہ ویور پچھوں کم ڈھیسر دے ہوندن، کم بڑا ہے، میں بڑی ہی مشکل نال ٹائم کڈھ تے آیا انہاں نال۔ کافی ݙینہاں توں سݙیندے کھڑن، ہیں وجہ کنوں میں ہݨ اتھاں آیا انہاں کول۔ میں کہ چلو محبتاں ونڈی آسوں تے انہاں دے بڑا ہی چاہت ہئی ملݨ دی، او وی مل گھدے سے۔ باقی انہاں کنوں ہݨ اجازت گھننے، اجازت گھن تے ول چلدے گھر واپسی۔ اللہ جانی ݙیسو اجازت ساکوں۔ یار کے جے بھائی کوں آہدے بائے بائے، تے زندگی رہی تاں ول۔ ٹھیک ہے۔ تے باقی ویور آپاں اتھوں the hotel دا نظارہ تہاکوں ݙکھیندے سامݨے۔ تے ویور، اڄ دے ولاگ دا کرینے آپاں اتھاں ہی اینڈ۔ زندگی رہی تاں ملسوں نیکسٹ ولاگ وچ۔ ساری سنگت کوں لو you تھی ڳیا۔ بند کر اوئے۔